السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے جی؟ سب خیریت ہی، ٹھیک ہو؟ مزاج شریف اچھے وے؟ الیکشن نی گہما گہمی شروع ہونے آلی، مختلف لوکاں انہیں 57 وچا وی تے ہور جائیں چا وی کاغذات نامزدگی اپنے اپنے جمع کرائے۔ تے ظاہر ہے کہ خرچ پرچ وی ہوسی، تے الیکشن ہونے وی رہے، ووٹاں دین وی ہونیاں رہیاں۔ تے پتہ نہ اس ساری صورتحال نے نتیجے نے طور نے اوپر عام آدمی نے ہتھ کوئی چیز جیڑی وا اچھی سکی یا نہ۔ حالات نا رخ بڑا سخت ہونا جلنا۔ اس سخت صورتحال نے اندر ایک موقف تے یو آ جس اوپر غور ہوئے کی لگا وا۔ غور ہوئے کی لگا وا تھی مراد ہی کہ حکومت غور نہیں کرنی اس اوپر۔ تساں نی خدمت نے وچ او غور، جبران عباسی صاحب آئے جی، خوش آمدید جبران صاحب، ٹھیک ہو تس؟ کیا حال آ؟ خیریت ہی؟ گھر بار خیریت ہی؟ ایک تے وہ صورتحال ہی جڑی مہنگائی نال اس دوچار ہاں اور وقت گزارنا مشکل وا وا۔ دوا، ایک عرصے تھی، جدوں تھی وی الیکشن ہوئے تو اس نے نتیجے نے طور نے اوپر ویسی کوئی صورتحال نہیں سامنے آئی کہ جس کی دیکھی تے یا آخی سکاں کہ جی اے حالات ٹھیک ہوئی گئے۔ جمال صاحب خوش آمدید، ٹھیک ہو، خیریت ہی؟ ماشاءاللہ تساں نا سرخ رومال۔ السلام علیکم ورحمۃ اللہ، قبلہ امجد ارباب عباسی صاحب، کیا حال ہے جی آپ کا؟ شمس شہزاد عباسی صاحب، شمس شہزاد عباسی صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جینے ہیں جی شمس صاحب، الحمدللہ رب العالمین علی کل حال، ہر حال نے وچ شکر ادا کرنا چاہینا۔ تساں نا کیا حال آ؟ گھر بار خیریت ہی؟ ٹھیک ہو؟ مزاج اچھے وے؟ جبران صاحب، جمال صاحب، شمس صاحب، تساں نال اور تساں نے وساطت نال دیگر دوستاں نال مخاطب ہونے واسطے خوشی ہوئے کی لگی۔ گل بانا سیاں کہ ووٹاں اس مسلسل دتے ہی لگے ہیں، لیکن صورتحال کیا پیدا ہوئی گئی؟ صورتحال یہ پیدا ہوئی کہ اگر کوئی ترقی نہ پہیا گھومیا کسے جائی، تو اس نی واحد وجہ جڑی وا یا نہیں کہ جی فلانے صاحب ایسے تو انہاں نے دور نے وچ جڑا وا او زیادہ اچھا وا۔ جینے رہیو جی قبلہ، صدقہ علی نے بچیاں نے صدقہ۔ واہ واہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توقیر عباسی صاحب، یاسر محمود صاحب تشریف فرما ہوئے جی۔ رجب المرجب نے خوبصورت ایام گزرنے۔ حسن عباسی صاحب، السلام علیکم آخیا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اظہر محمود صاحب، ماشاءاللہ، دل نے نشان نے نال تشریف فرما ہوئے، خوش آمدید۔ گل بانے سیاں کہ جی اس صورتحال نے اندر وحید عباسی صاحب بھی آئے جی، واہ۔ حسن عباسی صاحب پہلے موجود ہے اور وحید صاحب بھی تشریف فرما ہوئی۔ گل یہ بانے سیاں جی کہ مسلسل ووٹس جڑیاں ہیاں اس نتیجے نے طور نے اوپر اگر قومی خزانے نے وچا، جڑا قومی خزانہ، اس نے وچ ساڑی جڑی صورتحال ہی وا ملکی معیشت نی بہت بہترین یا ملکی معیشت نی ویسی نہ ہونی جیسی ہونی چاہیے نی۔ اظہر محمود صاحب، السلام علیکم سر، کیسے؟ جی جناب، بڑی مہربانی سر آخنے واسطے، بہت شکریہ اظہر صاحب۔ بالکل ٹھیک، الحمدللہ رب العالمین علی کل حال۔ محمد ظہیر عباسی صاحب بھی تشریف فرما ہوئے جی، شکریہ تشریف آوری نا بہت بہت۔ ظفیر عباسی صاحب، السلام علیکم آنے، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ظفیر صاحب، تس ٹھیک ہو؟ طبیعتاں اچھیاں ہیاں، مزاج ٹھیک ہے، گھر بار خیریت ہی، سب دوست خوش رہو۔ سہیل عباسی صاحب بھی تشریف فرما ہوئے جی، بسم اللہ سہیل صاحب، خوش آمدید جی آیاں کی۔ تے او جڑا ترقی نا پہیا چلی سکیا، او قومی خزانے نے وچا اگر کوئی صورتحال ممکن ہوئی، تے الحمدللہ رب العالمین۔ قمر الاسلام صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تس بھی ہمیشہ سلامت رہو، اللہ تعالیٰ تساں کی بے پناہ خوشیاں دے۔ دعا دینے نا بہت شکریہ اور دعا جو ہاں ساریاں دوستاں، ساریاں بھراواں واسطے۔ خوش آمدید جی آیاں کی۔ رفاقت عباسی صاحب بھی تشریف فرما ہو جی۔ رفاقت صاحب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو او جڑا کوئی ترقی نا پہیہ گھومی سکیا اور جڑی کوئی فائدہ ہوئی سکیا ملک اور قوم کی، الحمدللہ رب العالمین۔ لیکن بنیادی طور نے اوپر گل ایہہ کہ جس کی تس انگریزی آلے چیک اینڈ بیلنس آخنے ہو، جڑا عدم توازن نا شکار رہے آں اس لوک، اور اس نے وچ صورتحال یا پیدا رہی کہ اس عدم توازن نی وجہ نے نال اگر فرض کرو 1 کروڑ روپے نا کوئی پروجیکٹ آیا، تے شوکت علی صاحب تس وی آئے ہو، خوش آمدید شوکت علی صاحب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال آ؟ طبیعت مزاج اچھے وے؟ اس 1 کروڑ روپے نے وچا اگر ادھے پیسے وی کسے پروجیکٹ اپر خرچ ہونے تاں آئی اس نی صورتحال مختلف ویا۔ لیکن انہاں کہہ رہیا کہ چوتھائی وی کدے نہیں خرچ ہوئے اور مختلف محکمے ملی جلی تے اس کی رینگے کری چھوڑنے رہے اور ایک فرد یا کچھ افراد اس پروجیکٹ نے، اس منصوبے نے ذریعے تے انہاں بہت کچھ کمایا، لیکن عملی طور اپر عوام نے آستے اس ویسی گل نہیں ہوئی سکی جیسی ہونی چاہینی سی۔ اویس دانیال صاحب تشریف فرما ہوئے، خوش آمدید جی رائے صاحب، ٹھیک ہو، طبیعت مزاج اچھے وے؟ جہاں تک ماڑیاں معلومات ہیاں، دانیال وی بنو ہاشم ہے، اور مولا علی کرم اللہ وجہہ الکریم نی غیر فاطمی اولاد ہے۔ پتہ نہ، ماڑا یو نظریہ یا جڑی گل ماڑے توڑ پہنچی یا اسے طرح یا کس طرح، تس دسیا اس بارے وچ لازمی اساں کی، تاکہ ساڑیاں معلومات بہتر ہوئی سکن۔ فیاض اعوان صاحب، ماشاءاللہ جی، محمد فیاض اعوان صاحب، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ہو، خیریت ہی؟ قائد ڈے نے دیہاڑے قریب ہے، 19 فروری، تے کروڑ نا پروگرام جڑا اس وچ تس ایسو نا کہ آئی وی انشاءاللہ اسلام آباد آلا، اسلام آباد آلے نے وچ بس کچھ فاصلے ایسے کہ کوئی امکان تھیا ضرور آ، خواہش وی تھئی، لیکن کیا پتہ شرکت ہونی نہیں ہونی۔ گل بانے اساں کہ اس نا نتیجہ کیا نکتا؟ نتیجہ یو نکتا کہ او کھان پین گئے، ادھر ادھر ہوئی گئے۔ چوہدری عشرت جہانگیر صاحب تشریف فرما ہوئے، طیب عباسی صاحب، جی طیب صاحب کیا حال آ؟ سیانے نا کیا حال آ، خیریت ہی؟ تس چلے گئے ہو، اتھے ہی آئے ہو، ماشاءاللہ۔ چوہدری عشرت جہانگیر صاحب، تساں نا کیا حال آ؟ سارے سنگی ٹھیک ہوسن۔ نتائج جڑے وہ تساں نے سامنے وے کہ معیاری کم نہ ہوئی سکیا۔ اس معیاری کم نہ ہونے نی وجہ نے نال حالات واقعات ساڑے کنٹرول وچ نہیں رہے۔ اچھا، مہنگائی نی صورتحال ہی، لوکاں کاغذ جمع کرائے، پتہ نہ ہن اے جڑے کاغذ جمع کرائے، اے اسمبلیاں جنہاں نی مدت رہنی، اے ضمنی الیکشن جسی آنے، تے یا مدت جڑے جنرل الیکشن ہوسن، انہاں نے نال ختم ہوئی گئے سی، اور اگر ختم ہوئی گئے سی تے اے جڑے پیسے امیدوار وی خرچ کرسن تے قومی خزانے وچ وی الیکشن کمیشن آف پاکستان خرچ کرسی، لیکن الیکشن کمیشن آف پاکستان کانسٹیٹیوشن آف پاکستان نا پابند آ۔ تے تساں مختلف دوستاں نی، اچھا، سعودیہ چلے گئے ہو طیب بھائی، کیا حال ہے جناب، خیریت ہی؟ ہاں سچی، عبدالمنعم صاحب، تساں نا او جڑا کہہ ہونا، او دخول خروج والا اقامہ، اس نا کوئی ایک پکچر وی بھیجی اسی۔ تے چلو جی، تس دو ہتھی کماؤ جی، اللہ تعالیٰ تساں کی برکت تے خیر وے۔ تے ساریاں کی السلام علیکم آکھیا جڑے نال ہے۔ تیمور عباسی صاحب تشریف فرما ہوئے جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ کیا حال ہے تساں نا تیمور صاحب، ٹھیک ہو، خیریت ہی؟ تو بہرحال، اے جڑے اخراجات ہوسن، اے اخراجات چلنے رہسن۔ قوم کے لیے آخری اور صرف آخری حل، ڈاکٹر طاہر القادری صاحب مدظلہ العالی کا نظام، قمر الاسلام صاحب یالا نے، حاجی عاطف صاحب بھی موجود ہے، انس عباسی صاحب بھی موجود ہے۔ جی، حضور شیخ الاسلام مدظلہ العالی نا جڑا فلاسفی وی، واہ، یقیناً سارے لوکاں مننی وی تھئی اور مننے وی تھے۔ دیکھو، حالات نا رخ کیڑے لے اس قابل ہونا کہ او کہہ آنے ہونے، کوئی اردو نا ماڑلا او محاورہ وا کہ 100 سنار کی اور ایک لوہار کی۔ تے کیڑے لے او صورتحال پیدا ہونی کہ اس نے اوپر یا گل ممکن ہوئی گئی۔ اچھا، صبور عباسی صاحب، غیاث عباسی صاحب، ویلکم جی، خوش آمدید جی آیاں کی۔ ٹھیک ہو، خیریت ہی، مزاج شریف اچھے وے، کاروبار خیریت ہی؟ اچھا، گل کرنے ہاں کچھ دیر تھی، واہ چلو نال جاری رہے، نال خوش آمدید نا سلسلہ بھی انشاءاللہ الرحمن جاری رہسی۔ تے تس اگر کوئی تبصرے وچ گل آنسو، کوئی ضروری گل ہوسی، کوئی سوال و جواب بات انشاءاللہ اس اپر بھی انشاءاللہ الرحمن گل بانے ہاں۔ تے رب العالمین اپنے خاص فضل و احسان، اپنے کرماں نال، اپنی مہربانیاں نال نوازی رکھن۔ حاجی عاطف صاحب، پاکستان صرف اچھا، حماد بھائی صاحب، السلام علیکم۔ زین بھائی صاحب آئے۔ حماد بھائی صاحب، میں ساؤتھ کوریا سے آپ کو دیکھ رہا ہوں، کیا ان حالات میں الیکشن ہونے چاہیے؟ حسن عباسی صاحب جی، اوہ گل بانے آں کہ اس صورتحال نے اندر رہنے آں، جڑی الیکشن نی ایک صورتحال ہی، اس نے اوپر تساں تے ماڑی رائے وا اپنی جگہ ہی کہ اے جڑے اخراجات ہوسن، اے اس قوم نے جڑی قرضیاں نی دلدل اچ پھنسی ہوئی۔ نعمان عباسی صاحب، خوش آمدید۔ تے اس نے اوپر ان اخراجات نا بوجھ بدھانا یا کس حد تک ٹھیک گل ہی، لیکن صورتحال ایسی وی، اچھا، چونکہ اے کنٹینیوسلی اچھنا نا، میسج اچھنا تو او اوپر ہوئی گچھنا، تے اس کی میں کوشش کری تے چلو بن وی آننا آں کہ اوپر کہہ آخیا گیا سا، تاکہ اس نے اوپر وی تبصرہ نال ممکن ہوئی سکے۔ اپنا شمس شہزاد صاحب، کیا حال ہے جی؟ شکر اللہ نا شمس صاحب، تس ٹھیک ہو؟ خیریتی، مزاج اچھے وے، خوش رہو، جینے رہو، الحمدللہ رب العالمین علی کل حال۔ تے اچھا، اچھا، اچھا۔ تے اچھا، گل ہونی سی کہ جی بالکل انتخابات نا بوجھ جڑا وا او قومی خزانے نے اوپر۔ اچھا، جڑے لوگ وابستہ ہے، انہاں کی معذرت نے نال او یال نہ سمجھن کہ انہاں نی جماعت نے متعلقہ گل ہی، یا جڑے لوگ کسے جماعت نال اس طرح وابستہ نہیں جنہاں نے وجہ نے نال الیکشنز نی وجہ بنی گئی، تو او یال نہ سمجھن کہ جی ساڑے خلاف گل ہونی پئی۔ اس ایک عمومی تبصرہ کرنے آں۔ اور جس ویلے ملک، قوم اور معاشرتی فائدے واسطے کسے نے بارے چ گل بانی ضروری ہوئی گئی، تو وت بانی تھئی ہے تھئی، انشاءاللہ رحمان۔ اچھا، گزارش ہے کہ اس صورتحال نے اندر رہنے ہیں، ایک تے یہ گل ہی کہ اے جڑے اخراجات الیکشن کمیشن آف پاکستان قومی خزانے وچ ہوسن، پھر انہاں کی 6 مہینے نی مدت رہنی یا 8 نی رہنی، پھر اس دی بعد کیا صورتحال ہوسی، یو ایک مرحلہ وا۔ اچھا، پھر دوا مرحلہ اس نا یو بھی آ کہ امیدواران، اچھا، امیدواران جنہاں کاغذات جمع کرائے، او فیساں تے چلو جمع ہوئی گئیاں، تے پھر پارٹی ٹکٹس نے حوالے نال۔ اچھا، بعض لوگ یو خیال رکھنے کہ پارٹیاں ٹکٹ کس بنیاد اپر دینیاں۔ اچھا، جے کدے یا گل آخسن کہ جی انویسٹمنٹ ہونی یا کہہ ہونا یا اخراجات نی صورتحال کہہ ہونی اور اس وجہ نال کسے ڈھکے چھپے طریقے نال کوئی گل ہونی تے تاں ٹکٹ لبنا، یا غریب آدمی وی ٹکٹ لبنا، یا ورکر آدمی وی ٹکٹ لبنا، یا جڑا آدمی سمجھدار وے یا جڑا سمجھ بوجھ نی گل کری سکے اس کی وی لبنا یا نہ لبنا۔ اے جڑیاں جنہاں لوکاں اے 8 فروری توڑی کاغذ جمع کرائے تو انہاں نی سکروٹنی نے چند دیہاڑے رہنے، تو پھر انہاں اپنے ٹکٹ وی داخل کرانے، تو اس نے مطابق انہاں نشان الاٹ ہوسن یا او آزاد امیدوار ہوسن۔ تے یا ایک صورتحال ایسی وی کہ جس نے اوپر میں ایک اشارہ کری چھوڑیا، غالباً تساں کی اس گل نا زیادہ بہتر پتہ وا کہ یا کس حد تک گل جڑی یا ساڑے فائدے وچ ہی، قوم نے فائدے وچ ہی، ملک نے فائدے وچ ہی، پارٹیاں نا معاملہ تے پارٹیاں نا بہرحال۔ اچھا، ظاہر ہے کہ پولیٹیکل پارٹیز جڑیاں ہیاں، انہاں نی ایک اپنی اہمیت وی تھئی۔ یہ گل وی نہیں کہ اس یہ گل آنے ہاں کہ انہاں نی اہمیت نہیں۔ خود میں ذاتی طور نے اوپر اپنا تعلق آ پاکستان عوامی تحریک نال، جس کی حضور شیخ الاسلام پروفیسر ڈاکٹر محمد طاہر القادری مدظ اللہ العالی ہیڈ کرنے۔ اساں جنہ پہلے اپنی ایک صورتحال تساں NA 57 نے حوالے نال گزارش کری چھوڑاں کہ جائزہ انہاں نوں نا ساڑے جڑے سیاسی سوچ نے، سوجھ بوجھ نے احباب ہے، او یال دیکھنے کہ کہہ مناسب طریقہ وا کہ اس نے وچ کہہ کیتا گچھے۔ ایک رائے یائی کہ اس مہم چلاں اس سکول آف الیکٹرول نے حوالے نال کہ اس نے بارے چ ایک رائے یائی، ایک حتمی میں تساں کی نہ دسے لگا وا، رائے یائی کہ جی، اس ایک مہم چلاں جس نے وچ اس یال آخاں کہ اے او انتخابات ہے جنہاں نے نتیجے نے طور نے اوپر اساں کی کوئی چیز جڑی وا حاصل وصول، اساں تھی مراد ہی ملک اور قوم کی کوئی چیز حاصل اور وصول اس درجے اوپر نہیں ہوئے کی لگی ہے۔ تے اس گلا اس ایک بائیکاٹ نی مہم چلاں۔ انس عباسی صاحب آنے کہ انہاں اپنے کاغذات جمع کروائے، ناں لکھیا انہاں سفیان، می پتہ نہ سفیان صاحب نا کہ انہاں کرائے یا نہیں کرے، نہ کوئی پریس نے اندر اس طرح نی کوئی رپورٹ آئی کہ انہاں کرائے یا نہیں کرائے کاغذات جمع۔ لیکن بہرحال او کران یا کوئی اور کرائے، مقصد آخر نا یو آ کہ آیا اس صورتحال نے اندر رہنے آں۔ گل یہ کرنے اسیاں کہ اگر اس صورتحال نے اندر رہنے آں، یو فیصلہ ہونا ساڑی طرفا کہ جی اساں ٹرن اوور جڑا وا اس کی گھٹ کیتے نی مہم چلانی اور یا گل باور کرانی عوام کی، اور حکومتی اداریاں کی اور بین الاقوامی اداریاں کی کہ عوام نا اس انتخابی نظام نے اوپر اعتماد جڑا وا او نہ۔ تے فیر ایک ایہو نکتہ وا جس اپر غور ہوئے کی لگا وا۔ دوا نکتہ جس پر غور ہوئے کی لگا وا، او یو آ کہ موجودہ ماحول نے اندر رہنے آں۔ عقیل عباسی صاحب، خوش آمدید۔ تساں تشریف فرما ہوئے ہو، ٹھیک ہو، خیریت ہی، مزاج اچھے وے، کاروبار خیریت ہی؟ دوا نکتہ یو آ کہ جڑے امیدوار حتمی ہون، انہاں نی حتمی فہرست نے مطابق صورتحال کی دیکھنے آں، یہ گل طے کیتی گچھے کہ ہن اساں کی کسے نی آیا حمایت اور کسے دوئے نی مخالفت کرنی چاہینی یا انہاں کی اپنے حال اپر چھوڑنا چاہینا۔ اے دو گلاں ہیاں جس نے اپر غور ہوئے کی لگا وا۔ اے ہن حتمی فہرست ہوسی تو اس ویلے گل جڑی وی وا سامنے اچھی گئی سی کہ اساں انہاں نے وچا کیڑا رستہ اختیار کرنا۔ اچھا، دوئی گزارش یہی کہ یو ٹائم جڑا وا، یو ہن اس طرف اچھنا کہ اساں اپنیاں زمیاں باڑیاں چھوڑیاں، اور زمیاں باڑیاں چھوڑی تے اساں دیگر ذرائع آمدن اختیار کیتے۔ ٹھیک آ، آبادی بدھی گئی اور حالات اور ماحول تبدیل ہوئی گا، لیکن کئی مرتبہ اس خیال آنے آں کہ ماڑے پترے کول، ماڑے بھنے کول، ماڑے پتریے کول، ماڑے گوانڈیے کول کم نہ، تے او جی، مثلاً ماڑے نال وی یہ گل تذکرہ ہونی کہ سردار شوکت ارباب بھائی صاحب کی آخو، بڑے بھائی جان، کہ جی او اگر کوئی گل کری سکن۔ اچھا، مختلف ادارے جڑے وے اور خود روزگار نے آستے وی کوشش کرنے اور محنت کرنے اور لوگ او اپنے پیراں اپر کھلنے نا، انہاں نا انتظام اور انصرام ہونا، بیرون ملک وی لوگ گشنے۔ لیکن جڑے لوگ ائیں کسے جگہ مصروف نئے، او اگر کولے اپر جڑیاں باڑیاں پئیاں ہیاں، اتھے، خداداد عباسی صاحب خوش آمدید، تے اتھے اگر کوئی تھوڑی بہت اپنی کاشتکاری اس کی شروع کری کنن۔ اچھا، میں ذاتی طور نے اوپر تساں دساں، عزیزان گرامی قدر، کہ یو جڑا خنزیر آ، اس جڑی ایک صورتحال پیدا کیتی ہئی، ایک فضا پیدا کیتی ہئی، خرابی نی ایک صورتحال ہی، اور او پٹی چھوڑنا جڑاں تھی اگر کوئی چیز وے تے۔ واہ بڈھی مائی جس نے کول کوئی ہور ذریعہ نہ تے واہ چیغن تے مرچاں لائی یا کوئی تھوڑا بہت ساگ چنی تے گزارا کری نی سی۔ اسامہ صادق صاحب، شراکت عباسی صاحب، خوش آمدید جی۔ تے او خنزیر اس کی اتنا کم وی نہیں کرن دینے۔ تے ظاہر آ کہ اس نی تلفی نے آستے جڑے لوک برسر اقتدار اچھن، انہاں کی گل ضرور آخیا، ماشاءاللہ جی، اتنے زیادہ نشان اسامہ صادق صاحب، غالباً تساں نی طرفا اور او لو ہارٹ شیپ کہ اس اوپر گل مانیا۔ توقیر عباسی، گڈ سجیشن جی، بڑی مہربانی جناب توقیر عباسی صاحب۔ تو گزارش یہی کہ اتھے اس تھوڑا بہت کم شروع کراں، اور جڑے لوگ برسر اقتدار ہن، پہلے وی انہاں نال مطالبہ کیتا، ہن وی یو مطالبہ دہراساں، تس وی یو مطالبہ دہراؤ کہ اس خنزیر کولا اساں نی جان جڑی وہ چھٹی گچھے۔ توقیر عباسی صاحب آنے آج کل سوراں بم تنگ کیتا وا۔ جی بالکل، ایک تو او فصل کوئی نہیں لان دینے، اوپرا ہن بندیاں اوپر بھی حملہ آور ہے اور لوکاں کی زخمی کری چھوڑنے۔ تے گزشتہ 5، 6 سال تھی متواتر مختلف فورمز اوپر، بلکہ ایک مرتبہ عاصم عباسی صاحب، بہت شکریہ جناب تشریف آوری نا۔ تے اچھا، ایک دو مرتبہ تے انتظامی طور نے اوپر سیکرٹریز یونین کونسل سمیت یا گل ڈسکس ہوئی مقامی انتظامیہ نال، لیکن عملی طور نے اوپر لوگ ہاں تے کری چھوڑنے، لیکن اس نے اوپر عمل جڑا وا او کما حقہ نہ ہونا، اور عمل نہ ہونے نی وجہ نے نال معاملہ جڑا وا او اس طرح نہ ہوئی سکیا سرکاری سطح پر۔ نفیس عباسی صاحب، خوش آمدید جی، ماشاءاللہ آخنے نا بہت شکریہ، جزاک اللہ نور، نفیس عباسی صاحب۔ تو ایک تے اساں کاشتکاری نی طرف توجہ دینے نی ضرورت ہی۔ دوا، گزشتہ 7، 8 سال تھی میں ایک گزارش کرنا ہاں، امیدواراں کی بھی یہ گل باور ہونی چاہیے۔ ساڑے علاقے جڑے وے، حمزہ عباسی صاحب، بہت شکریہ جی، ماشاءاللہ آخنے نا، اور او چار تساں انگوٹھے نے نشان بھیجے، ایک بھی ٹھیک آ، دو بھی ٹھیک ہے، چار نی نسبت بھی ٹھیک ہی، پنج نی خلفائے راشدین علیہم الرضوان نے حوالے نال بھی۔ فراز عباسی صاحب، خوش آمدید۔ اور بہرحال بڑی مہربانی جی، جزاک اللہ، حمزہ عباسی صاحب، فراز عباسی صاحب، باقی سارے دوست۔ اچھا، دوئے نمبر اوپر یا لی کہ ساڑے علاقہ نے اندر کوہ پایا گشنا، ساڑے علاقہ نے اندر اناردانہ نیویاں جائی پایا گشنا۔ کوہ جڑی وی واہ زیتون نی سپیشی وی۔ اور ضرورت اس گل کی کہ ایگریکلچر نا جڑا محکمہ آ، اس کی محرک کری تے جیڑا کوہ آ، اس نے اوپر زیتون نی پیوند کاری کیتی گچھے۔ ہن موسم آ، پھلدار پودے کارآمد اساں لانے چاہینے، اور دیگر کارآمد پودے انہاں نی اساں کی ذاتی طور نے اوپر ایک دلچسپی ہننی چاہینی کہ اس شجرکاری آخنا چاہینا۔ غیاث عباسی صاحب، بڑی مہربانی، ماشاءاللہ، آخی نی جزاک اللہ نور۔ تو اساں کی شجرکاری، کارآمد شجرکاری کرنی چاہینی۔ یو جڑا سفیدے نا بوٹا وا، پانی سارا چوسی تے ہوا چ تحلیل کری چھوڑنا، پانی نا مسئلہ پیدا وا وا۔ اسامہ عباسی صاحب، ویلکم۔ علی ملک صاحب، خوش آمدید جناب۔ تو اس کی شجرکاری کی زیادہ سے زیادہ کرنے نی ضرورت ہے۔ پیوند کاری۔ عدنان عباسی صاحب آخنے، جو لیڈر بھی مری کے عوام کو مہنگائی کے خلاف نکالے گا، یہ کامیاب ہوگا۔ اچھا، گل یہ نا کہ جی مہنگائی نے خلاف نکلنے نال، عدنان عباسی صاحب، ایک گزارش ہی جناب کی خدمت وچ کہ اس جڑا مہنگائی نے خلاف کوئی مظاہرہ کرساں، اس اوپر جڑا ساؤنڈ لاساں، جڑی اس نی ایڈورٹیزمنٹ کرساں، جڑے اس نے اوپر اخراجات کرساں، ان اخراجات نال بھی تو کوئی تھوڑا بہت دیکھو نا، مہنگائی نے خلاف مظاہرے نال فرق کتنا پینا یا نہ پینا، تساں نی رائے بھی اپنی جگہ بڑی اچھی رائے بھی کہ مہنگائی نے خلاف کوئی کم ہونا چاہیے نا۔ چوہدری حیدر گجر صاحب آخنے، جو الیکشن کروانے چاہیے پنجاب اسمبلی کے، وہ کروا نہیں رہے، ویسے ہی ضمنی کا الیکشن کا ڈرامہ کیا جا رہا ہے۔ اے ضمنی بھی تاں ہوئے نا کہ وہ استعفے ہوئے ایسے۔ تو پنجاب نے بارے چ بھی اپنا چوہدری حیدر گجر صاحب آخنے کہ ہائی کورٹ گزشتہ روز یو فیصلہ چائی دتا کہ اگلے 90 دن نے اندر او انتخابات بھی ہونے چاہیے۔ تے دیکھو، الیکشن او ہن یا یو ہن جنا زیر بحث یا گل بھی تھئی کہ اے الیکشن اور انہاں نے نتیجے نے اندر پیدا ہونے والیاں جڑیاں حکومتاں ہیاں، او کس قدر عوام نی فلاح و بہبود نے واسطے کارآمد ہیاں اور کتنیاں کارآمد نہیں ہیاں۔ تے اس گل نے اوپر تس بھی غور کرسو۔ چلو، گل بھی آپس وچ بانے ہاں۔ اختر عباسی صاحب تشریف فرما ہوئے، بہت شکریہ جناب، خوش آمدید۔ تو ہن گزارش اس طرح نی کہ شجرکاری اور پیوندکاری، زیتون نی بہت بڑی کھیپ جڑی وی اس پیدا کری سکنے ہاں۔ انجیر نی جڑا پھگواڑی وی اس نے اوپر انجیر نی پیوندکاری کری تو بہت بڑے پیمانے اوپر کم ہوئی سکنا۔ انہاں چیزاں نی طرف وی حکومتی سطح اوپر توجہ۔ پھر اسے طرح جانوراں نی بود و باش، عدنان عباسی صاحب، عوام کو جگانا ہوگا۔ جی بالکل، عوام ماشاءاللہ جاگنی۔ دیکھو نا، اے جنا ہن اساں گل بانی شروع کیتی، مبارک عباسی صاحب بھی تشریف فرما ہوئے جی۔ مبارک عباسی صاحب خوش آمدید۔ تے فوری طور نے اوپر کتنے دوست اکٹھے ہوئی تے اس ایک دوے نے نال ڈسکس کرنا بھی پئی گیا۔ تے یہ گل ٹھیک ہی، لیکن عوام نے جاگنے نا نتیجہ جڑا وا، او یو پیدا ہونا چاہیے نا کہ عوام کی سہولت، دیکھو نا، سہولت اگر باہم نہ پہنچے اور اگر اس، سب سے پہلے عوام، پاکستان عوامی تحریک نا وی موٹو آ، لیکن اگر 2 منٹ واسطے واہ یا دیگر لوگ، مدثر ریاض عباسی صاحب تشریف فرما ہو جی، خوش آمدید۔ تے اے ضروری آ کہ اس اس نا نتیجہ پیدا کری سکاں اور اس نتیجے نے طور نے اوپر پبلک کی فائدہ کما حق حاصل ہوئی سکے۔ تو بہرحال، اے صورتحال ہی، ایک تے یو غور ساڑی طرفا، پاکستان عوامی تحریک نے جڑے پولیٹیکل تھنک ٹینک نے لوگ یو غور کرنے کہ اساں کی داں چا کیڑا رستہ اختیار کرنا چاہینا۔ جی مبارک عباسی صاحب، جزاک اللہ نور، کہ کیڑا رستہ اساں اختیار کرنا چاہینا۔ اس ضمنی انتخاب نے وچ اساں کی عوام نے اندر یا مہم اجاگر کرنی چاہینی کہ اے انتخاب بے سود، بے نتیجہ اور سوائے اخراجات نے اور آپس وچ منقسم ہوئے نے، ایک دوے کی گھر نے اندر بھی جڑا وا او یا لاکھے نے کہ میں سچا توں جھوٹا، پتر پیو نال اور پیو پترا نال الجھنا رہے، گوانڈی گوانڈیاں نال الجھنا رہے۔ کیا اس نا نتیجہ یو آ اور اس نے تو نتائج نے طور نے اوپر عام آدمی کی کوئی فائدہ پہنچنا؟ یا اس نے اوپر، دلنواز عباسی صاحب تشریف فرما ہوئے، خوش آمدید۔ یا اساں کی گل دیکھنی کہ ان حلقیاں نے اندر جنہاں نے اندر اس بسنے ہاں، انہاں نے اندر جڑے کوئی امیدوار اچھن، انہاں وچا کوئی جڑا بہتر امیدوار ہے، وہ اس نے بارے چ گل کیتی کہ اچھا، اس اوپر انشاءاللہ سکروٹنی ہوئی گچھے اور یو غور و خوض مکمل ہوئی گچھے، تے تفصیل نے نال تساں نے نال گل ضرور ہوسی۔ ہن بنیادی طور نے اوپر جڑی گل میں گزارش کیتی بھائی آئی کہ جڑیاں باڑیاں کوئی چھوٹی یا بڑی جگہ ساڑے کول خالی وی، اس نے اندر کاشتکاری، خنزیر کولا تحفظ نا اپنے طور نے اوپر طریقہ کار اپنانا، چونکہ ایہہ توڑی انتظامی اور حکومتی سطح اوپر۔ اچھا جلنا، اگر میں تساں کی ایک گل عرض کراں کہ جتنے سنگی تس موجود ہو، تساں ساریاں نی موجودگی چ میں آخاں کہ اس حکومت نے فلان کیتی اسی، اس پہلے آلے نے ڈھمکان کیتی اسی، بین الاقوامی بیوروکریسی نی یہ نی وہ، تاں موجودہ ملکی بیوروکریٹس نی دس اینڈ دیٹ، مطلب، لفظ انگریزی نہ اچھے، مطلب انہاں کی اگر میں کوئی ماشاءاللہ، جزاک اللہ اخلاق عباسی صاحب، اخلاق عباسی صاحب خوش آمدید۔ تو اس طرح نی اگر گفتگو اس کرنا ہی پئی گچھاں، تے او مزہ تے اس چسکا تے زبانہ نا پورا کری گھنساں کہ اساں انہاں کی کیا آخنا چاہینا۔ میں اگر بہت اچھے الفاظ وچ آخاں کہ انہاں لوکاں کی مائیاں دھیاں کری گھندی، انہاں نا آپ کے گنی گھندا، لیکن اس چسکا زبان نا پورا کیتے تھی علاوہ عملی طور نے اوپر، نتیجہ نے طور نے اوپر اساں کی اس نا کتنا فائدہ ہوئی سکنا، اے گل غور طلب ہی۔ اے گل غور طلب ہی۔ اللہ رب العالمین تساں سارے کی سلامت رکھے۔ کھیتی باڑی نی طرف توجہ، شجرکاری نی طرف توجہ، اور پیوند کاری نی طرف توجہ، اور جانوراں نی بود و باش نی طرف توجہ، آپس نے وچ باہمی اخلاق اور کردار جڑے وے انہاں کی بہتر کیتے نی توجہ نی ضرورت ہی۔ رب العالمین اساں سارے نے گھراں نے اندر خیر و برکت عطا کرن، نور عطا کرن، معاشرے نے اندر خیر و برکت اور نور عطا کرن۔ یا جڑی مہنگائی وی اس کولا ساڑی اللہ تعالیٰ جان چھڑان، ساڑی قوت خرید بہتر ہوئی گچھے، اس چیزاں گھننے نے قابل ہوئی گچھاں، تے باقی ساریاں گلاں اپنی جگہ انشاءاللہ الرحمن اچھیاں اور ٹھیک رہسن۔ تو سلامت رہو۔ اس موضوع اپر اور اس نے نال لگ بھگ موضوعات اپر گل رہنی، اپنیاں آرا اس تھی بعد وی تس اگر ارشاد فرماسو تو انہاں نی روشنی نے اندر کوئی لائحہ عمل مرتب کرنا۔ حمزہ عباسی صاحب، حافظ عتیق صاحب سلام دین۔ جی حافظ عتیق صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، علیک وعلیہ السلام۔ تے حافظ عتیق صاحب ہی آپ آن ہو آنا جی، ساجد عباسی صاحب تشریف فرما ہوئے، خوش آمدید۔ تے بہرحال، گل رہسی جی انشاءاللہ الرحمن۔ اوورسیز پاکستانیز نا بہت بڑا حصہ وا، جڑے خود پردیس کٹی تے اپنے گھراں نے اندر، اور گھراں نے اندر بنیادی طور اپر اگر او کوئی اخراجات نے اندر بہتری اور وسائل نے اندر بہتری نا سبب بننے، تے ملکی معیشت نے اندر وی بہتری نا سبب بننے، زر مبادلہ جڑا کمان ہونا ملک نے اندر اچھنا، او باعث خیر و برکت آ۔ رب العالمین خیر و برکت نے وچ اضافہ عطا فرمائے۔ بنیادی طور اپر سودی نظام کولا ساڑی جان چھڑائے اور اساں کی حقوق و فرائض پہچاننے آلا کرے۔ ہر صورت نے اندر۔ قمر الاسلام صاحب، اللہ حافظ جی، دعاؤں میں ضرور یاد رکھنا۔ جی قمر الاسلام صاحب، ساریاں کی بس اللہ حافظ آخن نہ گیا، تساں کی جلدی اللہ حافظ آ کہ تس وی دعا چ یاد رکھیا کہ ضرورت اس گل نی وی کہ اس باہمی طور نے اوپر اس گل اپر غور و فکر کراں کہ اس کس طرح ملی جلی تے کوئی بہتری نا سبب اللہ رب العالمین اسیں نصیب کرے۔ گل رہسی، حمزہ بھائی صاحب، آمین۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں وقت دتا، اللہ خوش رکھے۔ والسلام، امجد ارباب عباسی، پوٹھا شریف، مری۔